عسلامة. عسلامة خويا، تفضل خويا. شيء. Oui, docteur. Patient تاع 11. لا، مازال ما جيش. D'accord. لا ياسين، اللي تغزر لها ماهيش ايه. انت مريض وجاي تعدي، لازمك تخرجها ايه من مخك. فيق على وضعك، فيق. مسيو، تنجم تقعد. هي عندك الحق، عندك الحق. Rendez-vous نتاعك ل 11؟ هي ل 11، ل 11. D'accord. تفكرني فيس. الشركة هي اللي عطتني اليوم، الله يرحمها. الله يرحمها. ومدونا انا وياك واحد ونحب بعضنا، وان شاء الله باش نكونوا مع بعضنا. ان شاء الله. نحب نعطيها لك. لا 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 لا، خليها في رقبتك. مادام انا وياك واحد كيما قلت، ما نحبك تعطيها لي كان كي العرس، وانا ما نستحقها الا ما نولي مرتك. نحبك يا عزيزتي. حتى ياسين. هي ياسين، ياسين. كنا من بعضنا قبل accident. هي. وينك ياسين؟ هي بالحق انت اللي وينك؟ انا بعد l'accident فقدت الذاكرة، وحتى حد ما حب يحكي لي شنو صار، ولا انا مع شكون كنت نخرج، ولا حتى شكون هم صحابي. وينك ياسين؟ شبك ما لوشش عليا مالا؟ انت اللي وينك؟ وين نمشي في كل بلاصة هاي طفلة تعرضني، نحسبها انت. انت حتى من الحماس نحسبه انت. مش مصدقة انا توا. باهي ياسين، نجم تقولي شنو صار بعد l'accident؟ خاطر ما نتفكر حتى شيء. توا تفكرت بهذي كي ريتك لابسها، تفكرتها وقت اللي عطيتها لي. أنا جيت للطبيب لوج على دواء، والحمد لله لقيت دواء. ما تخلي حتى شي يفرقنا توا. ما الطبيب.